بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. جرح المبتدع الصابر من أهل العلم هل هو ملزم أم لا؟ يميل رئيساتين عند عالم بقاتي اللو عالم جرح كادرجا عندن سو كتتشو مبتدع نو كالو جرح مفسر هنا يتبرر قلت هنا إيه نجر أسجد جنو وين السعيد اللم يملو رأساتين الجرح المفسر المعتبر مقبلو واجب ነው ግዴታ ነው ግዴታ ነገር ደግሞ لازم ነው ግዴታ አንድ ነገር ግዴታ ነው ከተባለ واجب ነው ከተባለ الواجب هو اللازم جرح مفسر يلزم الآخرين ሌሎችን ይይዛቸዋል اجماع ከሌለ ኢልዛም የለም የሚሉ ሰዎች ሁለተኛ እነሱ ተግባራዊ የማያደርጉ ሲሆኑ ማለት ነው። የፈለጉትን ሰው ተዝኪያ ያደርጋሉ፣ ሌላ ሊያስገድዱ ይሞክራሉ። ጤነኛ ነው፣ ሰለፍይ ነው፣ የሱና ሰው ነው እመኑ እያሉ ሌሎችን ለማንበርከክ ይሞክራሉ። ለምን ኢልዛም ታደርጋላችሁ ሰዎች ልጅ ኢጅማዕ ከሌለው ጀርህም ይሁን ተዕዲሉ ኢልዛም የለውም መሐል الإجتهاد ነው ያላችሁ ነው ያላችሁት። ራእይን የሚያስተናግድ ነውና ማንም ሊያስገድድ አይችልም እያላችሁ ይሄ አባባል قبول الجرح المفسر المعتبر لا يلزم أسجد جايد اللم يميلوا أبابان هم بهذا الأصل بالذهن مسرت يدافعون عن أهل الضلال وضلالهم سلا أهل الضلالنا سلا أمة سوتشنا سلا أمة دفاع يادرقنا ولو برهن السلفيون على ما يجرحون به بأقوى البراهين من كتب المجروحين ونصوصهم سلفيوج ما ترجانفا بدردروا على ما يجرحون بميتة السولي بأقوى البراهين انكر يهون ما ترجاوج من كتب المجروحين كتتتشو سوج كتابوج انكر يهون ማስረጃዎችን ቢያቀርቡ እንኳን ላለመቀበል ከአህሉ ضلالና وضلالهم ከጥመት ሰዎችና ለጥመታቸው የሚያደርጉት የሆነ ዲፋዕ ነው የሚያደርጉት የሆነ ክርክርና ሙግት ነው። ለዚህ የሚያቀርቡት ማስረጃ ይሄው ገሊ ዓሊም ሲፈልግ 11 ዓሊም ይላል፣ ሲፈልግ 12 ዓሊም ይላል፣ ሲፈልግ 13 ይላል፣ ሲፈልግ 10 ይላል። እነኚህ ዑለማዎች ሁሉ ተናግረው የለም ወይ? አዎ እያልን ዑለማዎች وقوع الاختلاف بين أئمة الجرح والتعديل إيه لا يحتاج إلى بيان وتأصيل عدت لتها مسألتنا لتبرارنا يما يفلق نقرنا فالواقع شاهد على ذلك بتتبع تكسط يمنا ونقر يمي مساكر سلوهنا بعلماء السنة بأئمة الحديث بأئمة الجرح والتعديل مكاكل على مقبابات مكسطوا يالا نقر سلوهنا إيه قال عالم الله يالا يزرزر
እኛ ስለዚህ አይደለም እያወራን ያለነው اجتهاد የሚያስተናግደው اجتهاد የተከሰተው የትኛው ላይ ነው መጀመሪያ ለዚህ መልስ اجتهاد የተከሰተው የትኛው ላይ ነው ተርጅህ ሲያደርጉ አስባቡ ላይ ሙአሲሩን ሲመለከቱ ሲዳስሱ ጀርህ የተደረገበትን ምክንያት ሲያዩ አንዱ በቂ ነው ይላል ሌላኛው ይሄ በቂ አይደለም ይላል اي نعم እዚህ ላይ ይሄ الواقع شاهد على ذلك እገሌ 10 20 30 ዓሊም አትበል ይሄ ምንም የሚያጨቃጭቅ ነገር አይደለም የሚታወቅ ጉዳይ ስለሆነ ማለት ነው አቡ ኢሳ አትርሚዚ እሳቸው መጀመሪያ የነበሩ ዓሊም ናቸው አኢማዎች في تضعيف الرجال تلايتوان كما اختلفوا فيما سوى ذلك من العلم إيالا يدردرال أو إهنك هذا يلم يك هذا يلم أنا مجمّر يوم جمرية تنادركم يا اللوج علماء باندي سولا يتلا أيو كجنجبوها لا يمت وعالموش مكم عندي سو مجروحم مزكم بهنا يتل مجروح هنا مذكر هنا يتلم معدل هنا يتلم باندي سولا يهلت علماء وش كتنا أيو زجيتوا يمتوا يهونوا علماء وش لذا نظر حق لما قنيت تقل يادر قالوا اجتهاد يادر قالوا اجتهاد يادر قالوا الزنا يدقموا إلا يالو عنده يندون عالم يدرسون خبر بممرت إهنا وراجه يلان لين أن يورقموا إلى أن يون عالم يدرسون خبر بما تقدم راجه هنا راجه هنا إلا يالو مرت الناس الذي هنم يورها لنا أبو عيسى الترمذي قال له ابن حجر قال له الإمام الصنعاني راساته قال له إن شيخ الإسلام تيمية قال له إن ابن عبد البر قال له إيالو يتلاقي علماء يزرزران أنا دقاقمني تنظر قال له العلامة الصنعاني رحمه الله تعالى توضيح الأفكار كسنة كتاباته لي يتناقروتن دقاقمي لما يتمكر له لمن سوت بقى اجتهاد يا سناد قدال له تلايتوال يمثلوان قال بتشا سناقنو يسرون على الرسبتهم مالك يسرون على الرسبتهم عند عالم تزكيات يادر جرح يادر من باب الأخبار هنا مكنيات مزكي هنا سو فلان عدل سن ايجيني عادل لو سن من يالنا يالو شهاداتكم ايا مسكرنا اي اتي بالواجبات واجبات نقروتين تكبراو يادرقال محافظ للمروءة مروءة والكبرون من يتبقناو إيالا شهادة يتطنال إيه من باب الأخبار شهادة نو اجتهاد الناس نقدر نقر إلى اللم رأي نقر إلى اللم جرح سادر قدمو هو فاسق قال قال فاسق نو بلو سن نقر لمن بكنياتنا قرب الزانيو تزكية سادرقو أي آتي بالواجبات تعديل يتدرقبتن مكنياتنا يتكسم على الثاني طيب لأنه دقمو فاسق سينو لشربه لخمرة خمر سيدت أي توتال خمر سلنكت فاسق نو على جحد الرقم على طيب أهون يانو تزكية الرقو عني يهنو دقمو جرح الرقو عني الكل إخبار عدل ملل العلامة الصنعاني رحمه الله تعالى الكل إخبار عدل اجتهاد لم يرد إخبار عدل
ፍትህ የሆነ ሰው ኢኽባር ነው ወሬ ነው يجيب قبوله መቀበል ግዴታ ነው ግዴታ ከሆነ ደግሞ ላዚም ነው ግዴታ ላዚም አይደለም የሚል ሰው አለ በየኛ አላምንም አንድ ነገር ዋጅብ መሆኑ ከተረጋገጠ ዋጅብን ነገር አልቀበልም አትል ግዴታ ነው ኢልዛም አለ ትገደዳለህ ምርጫ የለህም እንደፈለኩ የምትለው ነገር አይደለም يجب قبوله لقيام الأدلة أدلة لنا أدلة من على العمل بمسغات بخبر العدل عادل هنا سو يمنا قرون نقرون وده تكبر مكير قد تاسله هنا تقليد أيدلم بجفن مكة أيدلم لمن شريعة عزوال النمط شريعة عزوال النا شريعة يعززون وتكبروي يدرجنا لنا مالك شريعة يعززون يجب قبوله لقيام الأدلة على العمل بخبر العدل إن ستن أحكام علماء الجرح والتعديل في الرجال نفسية أو توقيفية እያላችሁ ማለት ይመጣባችኋል ብሎ እየተመዘዘ ሊያስረዳህ ይሞክራል احكام علماء الجرح والتعديل في الرجال نصيه على النم ما قال به احد او توقيفيه يا لا عندم يلم كما يظنه البعض كفلوا بنه انه يجمت ያለው እየተረዳ ያለው وانما نقول كلام علماء الجرح والتعديل من باب أخبار الثقات إيه نو يلنا ነገሮችን አታምታታ ጥርት ባለ ሁኔታ አላህ Subhanahu Wa Ta'ala ፈርተህ ተናገር ነስያት ተውቂፊያ ያለ የለም አላለም ግን ሸሪዓችን አخبار الثقات እንድንቀበል አስገድዷል ሸሪዓችን እዛ ነው የሚገባው ነው ያለ ሸሪዓን ነው እየተከተልን ያለው ማስረጃን ነው እየተከተልን ያለ ነው ይሄ ነው ማስረጃዎች የሰለፎቻችን መንገድ يؤكد لزوم الأخذ بخبر الثقة خبر الثقة ما أسجد جمون يملك لنا كذلك وبناء الأحكام عليه كالذم فرد مسألة بالظالمة قاضي هو نسو شهود وجه لما سكر يقربوا سوج يمسكروا القلب سمتو فرد እንደሚሰጥ ሁሉ ማለት ነው فرد ይሰጣል ግዴታው علماء الجرح والتعديل يحكمون بناء على أخبار الثقات في الرجل جرحا أو تعديلا يجرحنا يتعديل علماء وجه فرد يسطالو يا تمركزوا سيهونوا يمسرتوا سيهونوا على أخبار الثقات بثقاتوች أخبار ላይ في الرجل جرحا وتعديلا إيه نو أو علماء يلايالو ثلاثة هون علماء يلايالو من أئمة الحديث عنده الحديث ضعيف سلو لأنه صحيح له عنده زجابي جرح سادرقو لأنه دقمو تعديل أدرقوات أو إيهنكو علماء تطيقوا أو يحسب للناس بلو إمام مالكنا شعبة ابن إسحاق لاي يلا كون أقام إدم السالم يتقصل لنا كل ذكر إدم السالم يتقصل لنا نقرقن كذبوا هذا يمتوا علماء وجه كلهم إمام مالك نعم من علماء الثقات كذلك شعبة من علماء الثقات كلهم إمام من أئمة الدين ناجر سلذف النسو يمنا قروت نقر يجب قبوله مكبل بالدتاي هنا النسو النني هو التعاليموج ابن إسحاق لي يسطت وساني اجتهاد من الناس تناقر أيضا لما إمام مالك يتناقرتم
ሹዕባም የተናገሩት ማለት من باب أخبار الثقة ስለሆነ መቀበል ግዴታ ነው ነገር ግን من قالوا العلامة الصنعاني رحمه الله وقد يجد العالم الآخر ሌላኛው ዓሊም ያገኛል የኢማሙ ማሊክን ንግግር ያገኛል ኢማሙ ማሊክ ኢብኑ ኢስሐቅን እንደተቹት ያገኛል ከጊዜ በኋላ ማለት ነው አይና ኃይለኛ የሆነ ትችት ነው የተቹት ደጃሉ من الدجاجلة ብለው ነው የተቹት ይሄንን ሲያገኝ በኢብኑ ኢስሐቅ በኩል የመጡ ዘገባዎችን ሁሉ አልቀበልም ይላል ማለት ነው ለምን አይዋ የአኽባር الثقات መቀበል ግዴታ አለና እቀበላለሁ ኢማሙ ማሊክ ደግሞ ኢማሙን من أئمة الدين ናቸው እቀበላለሁ ስለዚህ በዚህ በኩል የመጣን ሐዲስ ضعيف ያደርጋል ማለት ነው አይና ኢማሙ ማሊክ ነው ብለውኛል እያለ ማለት ነው غير مرضي الرواية ነው ብለው ማን ኢብኑ ኢስሐቅ ዘገባው ተቀባይነት የለውም ብለዋልና فيجب رد خبر فيه ابن إسحاق እሱ ያለበትም ሙሉ ይመጣል ማለት ነው طيب ሌላኛው ደግሞ በሹዕባ በኩል ያለ ይደርሳል በሹዕባ በኩል ያለው ሲደርሰው ደግሞ አይ ሹዕባ ኢማሙ من أئمة الدين ናቸውና የሳቸው ንግግር አቋም ኢብኑ ኢስሐቅን በተመለከተ ሁጃ ነው ብለዋል في روايته ዘገባውን ተቀበሉ ብለዋል أمير المؤمنين في الحديث ብለው ነው ተዝኪያ ያደረጉት ስለዚህ هذا خبر من شعبة ያስተላለፉት خبر ነውና يجب قبوله مقبل ግዴታ ነው ብሎ ሐዲሱን በደስታ ይቀበላል ማለት ነው እነኚህ ዑለማዎች ስለተለያዩ ሹዕባና ማሊክ በአንድ ግለሰብ ላይ ስለተለያዩ بسبب هذا الاختلاف حصل اختلاف الأئمة في التصحيح والتضعيف إيه እኔ እንዴት አድርገው እንደሚያስቡት ግራ ነው የሚያጋባኝ ሱብሃንአላህ ቀላል እኮ ነው 12 ዓሊም አይደለም 12000 ዓሊም ቁጥር ያስከዳል ያመችሃል ለምን ይሄ ዋቂዕ ነገር ነው አኢመቱል ጀርህ ወተዕዲል አልተለያዩ ማለት አይደለም ተለያይተዋል ግን ምንኛው ላይ ነው የተለያዩ የትኛው ላይ ነው የተለያዩ ፈስል ይሄን መንደርደሪያ አድርገህ يعني علماء الثقات የሚናገሩትን ጀርህኛ ያደርጉት ነገር በአጠቃላይ ሙብተዲዓዎችንም በተመለከተ ሩዋቶችንም በተመለከተ اجتهادን የሚያስተናግድ ርዕስ ስለሆነ اجتهادን የሚያስተናግድ ርዕስ ደግሞ አንዱ ባንዱ ላይ ኢንካር ማድረግ የለበትም ይሄ የዑለማው ሱና አቋም ነው እያልክ ሰዎችን ለማንበርከክ ደፋ ቀና ስትል ትታያለህ ለይ ይሄ ነው መጀመሪያ እነኚህ ሁለት ዓሊሞች በዚህ ሰው ላይ ተለያዩ በኢብኑ ኢስሐቅ ላይ ከዛም حصل اختلاف الأئمة في التصحيح والتضعيف حديث تصحيح ማድረግና ተضعيف በማድረግ ተለያዩ ግማሹ የኢማሙ አህመድን አቋም عذرا የኢማሙ ማሊክን አቋም ይከተላል ግማሹ ደግሞ የሹዕባን አቋም ይከተላል ማለት ነው የተለያዩት ምንድነው በደረሳቸው من حال بعض الرواة ابن إسحاق በተመለከተ በኢማሙ ማሊክ በኩል የደረሰው አለ ጀህ አድርገውታል አይዋ ተضعيف ያደርጋል ሐዲስ ማለት ነው በሹዕባ በኩል የደረሳቸው ደግሞ ሶሂህ ያደርጋል ለምን ተስኪያ ስላደረጉ ሹዕባ ማለት ነው ይሄ ነው በደረሳቸው خبሩ በደረሳቸው መልክ አይዋ እነሱ اجتهاد በማድረግ ይናገራሉ كل ذلك ግን راجع الى الروايه የሁሉም ግን በአጠቃላይ የሚመለሰው ወደ ሪዋያ ነው ወደ ዘገባው ነው لا الى الدرايه ወደ ድራያ አይደለም ወደ ራእይ ወደ ግንዛቤ ወደ استنباط አይደለም የሚመለሰው فهو ناشئ عن اختلاف الاخبار اخبارዎች ስለተለያዩ የደረሷቸው ሸሃዳዎች ለምሳሌ ኢብኑ ኢስሐቅ ላይ የደረሳቸው ማሊክና ሹዕባ ያስተላለፉት خبر ያ ሲለያይ نعم ከኋላ የመጡ ዑለማዎችም ሐሳባቸው ተለያየ ነው የሁሉም በዚህ መልክ ነው የሚሄደው የሁሉም በዚህ መልክ ነው የሚሄደው ለምን خبر الثقة
መቀበል ዋጅብ ነው የሚለው ውስጥ የሚገባ እንጂ اجتهادን የሚያስተናግድ المسائل الفقهية الحديثة الاجتهادية ይህን እዛ ጋር የሚገባ አይደለም ያ ግን اجتهاد ሆኖ مسائل اجتهاد ሆኖ فقهية ሆኖ اجتهاد የሚያስተናግድ የሆነው አዎ ثواب ሊሆን ይችላል خطأ ሊሆን ይችላል ምክንያቱም اجتهادን የሚያስተናግድ ነገር ነው ለዚህም ነው አንዱ ባንዱ ላይ ኢንካር ማድረግ የለበትም እያሉ ዑለማዎች የሚነግሩን ማለት ነው ይሄ ነው ስለዚህ የዑለማዎች መላየታቸው ይሄ ናሽኡን አን اختلاف الاخبار اخبار ላይ ከመላየት የተነሳ ነው فمن صحها صحيح ያደረገ ዓሊም او ضعف وين ضعيف ያደረገ ዓሊም فليس الرأي كرأي አይደለም ከግንዛቤ አይደለም كما لا يخفى لما من يسور المدبك እንዳልሆነ ሁሉ ይላል بل عملوا بالروايه روايه ተግባራው ያደረገው ግን ሙصححም ይሁን ሙضعف مجتهد ናቸው عامل بروايه عدل ሆኑ ዓሊሞች የተናገሩትን እየሰራ ነው ያለው ለምን ነው ማሊክ عدل ናቸው ሹዕባማ عدل ናቸው ያን ነው እየተከተለ ያለው ማለት ሙصحح ያደርገው مصحح ومضعف ማለት تصحيح ያደርገው ተጥሂም ያደርገው ስለዚህ اختلافه في ذلك ليس مداره على الرأي برأي አይደለም ከጊዜ በኋላ መጥቶ ሌላኛው ዓሊም አይ نعم جرحنا تعديل ለማድረግ تعديلنا جرح አይቶ ተርጅህ ያደርጋል ምክንያቶችን ጥናት በማድረግ ማለት ምክንያቶችን ጥናት በማድረግ አንዱ ይሄ ነው ራጂህ ይላል ሌላኛው ራጂሁ ይሄ ነው ማለት ይለያያሉ ግን ሁላቸውም ተርጅህ ቢያደርጉም አንዱ ዓሊም ከጊዜ በኋላ የመጣው እብኑ ኢስሐቅን በተመለከተ የኢማሙ ማሊክ ነው ካለ ተርጅህ አደረገ ማለት ነው ምክንያቱን አይቶ ማለት ነው طيب ሌላው ደግሞ መጥቶ የሹዕባ ነው ሹዕባ ተስኪያ አድርገውታል የታቸው ነው على كل حال ትክክለኛው የሹዕባ መሆኑን አይተናል ይሄ ተርጂህ ደግሞ لا يخرج عما ذكرناه عن كونه من باب قبول أخبار العضول كذا كم هونو أيوة نقول ترجح انكوا تدرج ترجح من هذا العلماء أهونم من باب قبول أخبار العضول أيوة تقلاتو نعم مجمل نايتو مفسر نايتو مؤثر نووي وين السعيد لم يملون سبب مالتنا إيه كله سيادر واو الشهادة درقال إهنن أنت تكاوك يقبها بك مشاكل قال لله إهن تكاوك مالك قال يا قد أنت تدنابرك سنرى الله مالك أي نعم لنسو أي أن يمقتني عيدا لهم ألا تامنني قدايو لله أو ألا تامنني قدايو ألتقبلم في السماء قدايو ألا تامنني عجيب طيب قبول الحجة ما فرجان مقبل مقدر بشرط الإقناع أي أسامن አይደለም አጥጋቢ አይደለም ብሎ በዚህ መገደብ من أبطل الباطل الأصل والعبرة أصل مسألتنا قمة የሚሰጠው بوضوح الدليل ما سرجاو ግልጽ መሆኑ ብቻ ነው وظهوره في المراد من እንደተሰበበት من እንደተፈለገበት ግልጽ መሆን ብቻና ብቻ ነው የሚፈልገው እንጂ ኢቅናዕ የሚባል ነገር የለም فإذا ظهرت الحجة ما سرجا ግልጽ ከሆነ عند علم ለምን مبتدئ እንዳለው አንድ ግለሰብ ማስረጃው ግልጽ ካደረገ ማንኛውም ቦታ የሚጠቀስነው ሌላም ነገር ይሁን ማስረጃ ግልጽ ከሆነ وجب على الجميع በሁሉም ላይ ግዴታ ይሆናል
الانقياد لها لما سرجوا تقوتاش مهنا لبه وليس هذا من التقليد إيه تقليد أيضا بتفن سوتش المكة أيضا أبدا الحجة أي نعم في جرح المبتدئة والجرح لما أدرك ما سرجوا هي تفسير الجرح وبيانه جرح مبرارات اللبت بتشا إيه نو لمثال كمبتدئة وجارا يكمتال كمبتدئة وجارا أبرو يكمتال على مثال مبتدئة وجل ثناء يا درجال مبتدئة وجل يا ودسال على مثال سلفوቻችን إجماع እንዳለ አስቀምጠውልናል إجماع እንዳለ مبتدعዎች ጋራ መቀመጥ ምን እንደሆነ مبتدعዎች ጋራ ሙዓመላ ማድረግ ሙሻረካ ማድረግ ምን እንደሆነ ዑለማዎች إجماع እንዳለ አስቀምጠዋል طيب ይሄን አድርጓል ሙብተዲ ያለበት የሱና ሰው አይደለም ያለበት ይሄን ስላደረገ ነው ብሎ ጀህ ሲያደርግ ተፍሲር ካደረገ ከሽፍ ካደረገ በያን ካደረገ ሁጃው ይሄ ነው ከዛ በኋላ ያ ሙብተዲ አመነ ተቀበለ እኔ አላረካኝም አላጠገበኝም የሚለው ነገር ተቀባይነት የለውም الإمام أبو بكر محمد ابن الحسين الأجري رحمه الله تعالى صصمة السلسلة يموت تعالي الشريعة كتنو كتاباته صصنة مجلد قد 507 أرات لي سلام مبتدعة وجه يتناقروا كتاب الشريعة لي ይሄንኛ የጻፍነውን ሁሉ እዚህ ኪታባችን ላይ ያስቀመጥነውን ሁሉ አጥብቆ ለያዘው ይገባዋል አየህዱራ ጀሚዕ አህሊ الأهواء የስሜት ባለቤት የሆኑ ሰዎች ላይ ሁሉም ላይ እገዳ ሊጥል ይገባዋል ከዛ ምን አሉ أئمة المسلمين مبتدع ነው ብለው ያሉት ሁሉ በአጠቃላይ እገዳ ሊጥልበት ይገባል ከዛ እገዳ የሚባለውን ነገር ሲያብራሩልን ምን አሉ فلا ينبغي أن يكلم لأن نجروا أي يقبعهم ولا يسلم عليه سلام تلا وردبتم أي يقبعهم ولا يجالس كالسودان لكمت أي يقبعهم ولا يصلى خلفه كالسوها لم تكتلوا لسجد اللبتم ولا يزوج لدروت ما يقبعهم ولا يتزوج إليه كالسمت قبات ما يفكرهم من عرفه يمنعوا قوسه ولا يشاركه ولا يشاركه فلا ينبغي أن يكلم الناس ولا يشاركه مشاركة لأدرقب ما يتجباهم ولا يعامله معاملة السمقاء أي يتجبام معاملة أي يتجبام طيب اسكي علماء السنة يتنادروا نقدر በመጣጣስ ሁሉም የተናገሩትን አንድ ሰው ሳይዳስስ ሼኹ الإسلام تيمية رحمه الله تعالى እንዲህ ብለዋል من خالف الكتاب المستبين والسنة المستفيضة أو ما أجمع عليه سلف الأمة خلافا لا يعذر فيه فهذا يعامل بما يعامل به أهل البدع ብለዋል በማለት በዚህ ብቻ ጉዳዩን አንድ ሰው ከሱና ለማውጣት እንዴት በዚህ ብቻ ይገደባል ጉዳዩ እንዴት በዚህ ብቻ ይገደባል الإمام الأجري رحمه الله تعالى من قالوا መቀመጥ የለበትም
ማናገርም የለበትም አሰላሙ አለይኩም ማለትም የለበትም ከሱ ጋር መጋባትም አይፈቀድለት ሙሻረካ ማድረግ አይችልም ሙዓመላ ማድረግ አይችልም ማለት ይሄን ካሉ በኋላ መጨረሻ ላይ ምን አሉ እዛው ላይ وهذا الذي ذكرته لك ይሄን አንተ የጠቀስኩልህ እኔ ይላል فقول من تقدم من ائمه المسلمين ለሙስሊሞች መሪ የሆኑ አኢማዎች ንግግር ነው የኔ ንግግር ብቻ አይደለም ብለው ኢጅማዕ ቁጭ አደረጉት طيب እና ሙዓመላ ከሙተዲዓዎች ጋር ሙዓመላ የሚያደርግ ሰው እንደው እሺ የሰለፎችን ቃዒዳ የሰለፎችን ኡሱል خلفان الخلفهم بميجبا خلفان اجمعا خلفان من قالوا وهذا الذي ذكرته لك فقول من تقدم من ائمه المسلمين وموافق لسنه رسول الله صلى الله عليه وسلم كنبي عليه الصلاه والسلام سنه ذا تسمامي هنا ጉዳይና ይላል ከነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ሱና ጋር ተስማሚ ነው እንደውም ከኛው በፊት የነበሩ ለኢስላም መሪ የነበሩ ዑለማዎች ሁሉ አቋም ነው በማለት ተናገሩ ማለት ነው طيب ይሄን ያደረገ ሰው እያወቀ ሙብተዲዓዎች መሆናቸውን እያወቀ ከነሱ ጋር ሙሻረካ የሚያደርግ ከሆነ ሙዓመላ የሚያደርግ ከሆነ ሙጃለሳ የሚያደርግ ከሆነ ሙኻለጣ የሚያደርግ ከሆነ ሙካለማ ከነሱ ጋር የሚያደርግ ከሆነ በምርጫው طيب من يوم العلماء اجماعا له اجماعا خلف عليه سو ማለት ይሄ ሰው اجماعا ምንም አያጠራጥርም اجماعا እንደخلፈ ማለት ነው ይሄ ነው علماء السنه يلحق باهل البدع كمبتدعوا لا عند سو يقلقلال ብለዋል ويعمل معاملتهم من يدافع عنهم ለነሱ ጠበቃ የሚቆም ለነሱ ሽንጡን ደክሮ የሚከራከርላቸው ሰው ከነሱ ይመደባል ብለዋል አን ዒልምን ግን እያወቀ አው አስነ عليهم ወይም የሚያወድሳቸው የሆነ ሰው ከነሱ ይገባል አው ይጃሊሱም አብሮ የሚቀመጥ ويعتبر لهم የተለያየ ዑذር ደረድርላቸው የሆነ አካል ማለት ነው የተለያየ ዑذር የሚደረድርላቸው የሆነ አካል አብሮ እንደሚገባ ማለት አው يكره الكلام فيهم ወይም እነሱን በተመለከተ نعم መናገርም የሚጠላ የሆነ ሰው እነሱን በተመለከተ መናገርም የሚጠላ የሆነ ሰው በተመለከተ አጥለቅለውት ታዲያ ይሄ ጀርህ ሙፈሰር እያለ ጀርህ ሙፈሰር መቀበል ግዴታ መሆኑን ያወቀ ሰው እንዴት ነው እኔን አይመለከተኝም ጉዳዩ እያለ እኔ በዚህ ነገር ላይ አላመንኩበትም እያለ የተለያየ ምክንያት የሚደረድረው እኛ የምንለው إذا ظهرت حجة وجب على الجميع الانقياد لها وليس هذا من التقليد تقليد أيضا منه ما أسرجاو يمكة القدة اللبه الحجة في جرح المبتدئة مبتدئة أو جرح ما أسرجاو هي تفسير الجرح وبيانه يعني مبررات ابن عون يتبع تعاليم رحمه الله تعالى من يجالس أهل البدع كأهل البدع ذا يملك أمام السو أشد علينا من أهل البدع بلا أشد علينا من أهل البدع كأهل البدع وتجلك كالناس ذا يملك أمام السو وبين علي هيلنا أدقى يزدلبني بل هيلنا أدقى يزدلبن الذي يجالس أهل البدع أشد علينا من أهل البدع الإبانة الكبرى لابن بطة كل سنة يوم الجرى الإيمان طيب الناس ذا يملك أمام السو كمبتدع ويلك أشد علينا كانوا سلفوج كيف بمن يثني عليه ويدافع عنه طيب مبتدئ وتم يمياموا بالسونا عندهم دفاع من دربسهم ويكره الكلام فيه سلم نفسهم مورات يمت ألا يهون سو ادعوا متهدروش عقبة ابن علقمة يتبالوا عنه عقبة ابن علقمة يتبالوا عنه
أرطاس ابن المنذر قال نبر كننا فقال بعض أهل المجلس كذا كتكمت السوات مكاكل عنده أليلة ما تقولون في الرجل سنان بسو من تلالاتشو ما تقولون في الرجل سنان بسو من تلالاتشو يجالس أهل السنة كأهل السنة قال يملك كمت سله ونسو ويخالطهم كأهل السنة قال من يملك كلا إنه يسوبن فإذا ذكر أهل البدع يبدع سوج سن السوء قدي كسنة سوجا أبرو يتكمت أيالا كسنة سوجا أبرو يتكمت أيالا نقر قن فإذا ذكر أهل البدع يبدع سوج ستكسو قال إلى له كسنة سوجا أبرو يتكمت أسو دعونا من ذكرهم توبا كاسو نني مبتدعة أتانسو يلال دعونا من ذكرهم أنني مبتدعة أتانسو تويلا لا تذكروهم بكاتو أتانسواتشو زم بلو يلا إيه سوال إنتي من سوال سلزسوا من سلالاتهم ما تقولون في الرجل في هذا الرجل بلو تياكين أقرب المرض أرقات ابن المنذر بعد لبت بوتالي عندي سو ينتياك أقرب إنها اللي سوال كأنا السنة قرأ يكمتها كأنا السنة قرأ مخالطة هذا يكلا ነገር ግን ሙብተዲዓዎች ሲያነሱ ስለ ሙብተዲዓዎች ሁኔታ ሲያነሱ አለሱና ወጭ ባካችሁ እነኚህ ሙብተዲዓዎች አታንሱ ተው ባካችሁ ይላል ውስጡ እየተቃጠለ አይመቸውም ማለት ነው ያን ጊዜ አርጣት ابن المنذر ምን አለ هو منهم አው ይሄ ሰው ከሙብተዲዓዎች ነው ብሎ ውሳኔ ወሰነ አርጣት ابن المنذر ማለት ነው طيب شيخ الإسلام تيمية رحمه الله تعالى من خالف الكتاب المستبين والسنة المستفيضة أو ما أجمع عليه سلف الأمة خلافا لا يعذر فيه فهذا يعمل بما يعمل به أهل البدع بلان مجموع الفتاوى بلن يمن الكونة يلنس العلماء يقر لمن النوم من توش لنس العلماء يتناقروا لمن النوم من توش شيخ الإسلام تيمية رحمه الله تعالى بل لا نقراتوا يتناقرون تنس لمن توالي لمن هو ما ندافع شيخ الإسلام تيمية رحمه الله تعالى من دارون ما ذكرتها إيه أرقى ابن المنذر من أبو هو منهم كالنسوال بالتام مبتدع والسنة بمثلاته بك دعونا من ذكرهم لا تذكرهم سنة بالتام ينسوا آكالنات طيب أنجريك أهل السنة والجاء أبرو يملك أما تسوه يسنة سنو ماذا كالناس لا مخالطة أن هذا وكالناس لا ننزل يجالس أهل السنة ويخالطون منه من مبتدعوا الناس وسطوا يربشال توبا كاتو ياليك أو مال أي هي الناس آكال نبلو فردست أرقاته المنذر فردسته من هذا هو منهم كالوان لا يلبس عليكم أمرهم قدايون بنان تلاي تلبس الله درقبات تتنقبتهم أرقاته المنذر ينسي ناقروا عقبة ابن علقمة فأنكرت ذلك من قول أرقاط مدزل بكا بجفرته النجر سناقر تقاوم كتال قال فقدمت على الأوزاعي إمام الأوزاعي اللبس وتالي يركنها إمام الأوزاعي اللبس وتالي يركنها وكان كشافا لهذه الأشياء إذا بلغته إمام الأوزاعي عندها النجر سيدر ساتشو يعني النجر يما برارات بقات نبرات كشاف نبر نبروتن ጥርት ባለ ሁኔታ የመቆጣጠር ብቃቱ ነበራቸውና فقال من قالوا الإمام الأوزاعي ሄዶ ሲነግራቸው صدق أرطاط የተናገረው أرطاط المنذر የተናገረው እውነት ነው والقول ما قال أو نعم أرطاط المنذر የተናገረው ነው ትክክሉ አሉ ምን ከሙብተዲዓዎች ነው አታውሩ ስለ ሙብተዲዓዎች አታንሱ ስላለ ብቻ ይሄ ነው ሰለፎች ያስቀመጡት ይሄ ነው አንዱን ብቻ በመያዝ መገነጣጠል የለብን ሀጅር ማድረግ ይጅማዕና ሀጅርን የምትገልጸው በምንድነው ዑለማዎች ያስቀምጠውላህ عدم المجالسة عدم التسليم
عدم الكلام عدم المخالطة عدم الصحبة بقى إيه له لما قلت ناس كم طوال هذه بتتادر بدي ترجع ما أدرك إن الله بمات إجمعا يخلف أنسو أنت طبقا منكم لتش ابن تيمية رحمه الله تعالى من لالو سلا اتحادية من الصوفية سنقروا هي قاعدة لهلم مبتدعوج تمساسين لنا لهلم مبتدعوج تمساسين سنقروا من الوال شيخ الإسلام ابن تيمية رحمه الله تعالى يجب عقوبة كل من انتسب إليهم ولنني اتحادية وجه يميت أجانسه له مقطعات قدتانو مقطعات قدتانو قالوا بهالا وده مبتدعة وجه يميت أجانسه له مقطعات قدتانو قالوا بهالا أو ذب عنه انت بقى عندكم أو أثنى عليهم وين يميامو بساتشو يمياو الدساتشو قالوا بهالا من قالوا وين يتوابراتو سو أو كره الكلام فيهم الناس بتملكته من ناقرن يميت على يهونا أو أخذ يعتبر لهم وين يتناهي هنا عذر يمي أقرب الله تو يهونا سو مقطعت قدتانو إيالو كتناقروا بهالا مجرش علي منالو ومن كان محسنا للظن بهم بالنسبة لي መልካም የሆነ አስተሳሰብ ያለው ሰው ይላል በነሱ ላይ መልካም የሆነ ግንዛቤ አስተሳሰብ ያለው ሰው አሉ እንግዲህ ይሄ አባባላቸው قاعده عامه في جميع اهل البدع الى العلماء شيخ الاسلام ذبوت ያስተላለፉት قاعده عامه አጥፍ የሆነ قاعده ነው في جميع اهل البدع ሁሉም اهل البدعዎች ላይ ተግባራዊ የምናደርገው ማለት ነው ومن كان محسنا للظن بهم ودع كموجته أنه لم يعرف حالهم أن يكون يتاتشون على وكم منا نوكال عرف حالهم كون يتاتشون اندوك إنا درقوال لنا كون يتاتشون اندوك إنا درقوال لنا طيب فإن لم يباينهم كندر نوبهالا هون يتاتشون يمون سريعوشن هون يتا كاساوك نوبهالا كالناس مفارقة كان درقا كان تنيه فإن لم يباينهم ويظهر لهم الإنكار متقاوم قلت كان درج الله شو كنقر نوهالا وإلا ألحق بهم وجعل منهم كالناس النقلت لوالد كالناس النادر قوالنا لمجموع الفتاوى كل يوم مجرد الله يبارك طيب إيه هو إلزام الله لشيخ الإسلام تيمية رحمه الله تعالى استمت كان أول الناس أول ታሳውቅነው በኋላ ማስረጃና ደረሰለታለ ማስረጃውን ከደረሰው በኋላ ከተመለሰ ካልተመለሰ ግን እናከናንበዋለን ወኢላ ኡልሂቀ به ቢያን እናከናንበዋለን ነጥለቀ ወጁኢለ منهم ከነሱ ይደረጋል እያሉ ሼኹ رحمه الله تعالى ዲፋዕ ማድረጉ ሰና በማድረጉ ወይም እነሱ ሲነሱ በመጥላቱ በዚህ ማለት ይሄ ነው ሰለፎች ያስቀመጡት ይሄ ነው ማስረጃ ስለሳቸው ደግሞ ومن تعاليهم واستكبارهم وإنادهم يرون أن طلب قول الحق منهم إجبار وإكراه يرون أن طلب الحق منهم إجبار وإكراه أي أتسجدون أتسجنانكم باكاتشو يلال حقا تكتلوا تبالوا توباكاتشو لا تجبرون ولا تكرهون يلال مع أن أهل الحق يحق على بيتوش لا يملكون وسائل الإجبار ማንንም አያስገድም ጉዳዩ ግን ሙልዝምነው ያስገድዳል እጅን ጥምዞ ግን እመን የሚልህ የለም ሐቅ ባለቤቶች ማንንም እጅን ጥምዘው ተቀበል አይሉ ግን ጉዳዩ ኢጅባር
እናንተን ማስገደድ ሳይሆን ጉዳዩ ዋጅብ ነው ላዚም ነው ግዴታ ነው ኡማው ይሄንን ማወቅ አለበት ከዛ በኋላ የፈለገ ይከተላል ያልፈለገ የራሱ ጉዳይ ኢጅቲሃድ ያስተናግዳልና ተውባካችሁ ሁሉም እንደፈለገ ይቀጥል በማለት ወጣቱን ግራና አጋባው አላህ Subhanahu Wa Ta'ala ልንፈራ ይገባል ሐቂቀት ከተነገረው በኋላ አንድ አካል ጀርህ ሙፈሰር ተደርጎ ከተነገረው በኋላ الحق يقال حق النجرة كتنجر بوالا لابد أن يعرف الناظر في هذا الجرح إما أن يكون صاحب عدل وإنصاف ومنهج صحيح فهذا يقتنع بالحجة ولا يتردد فيها جرح مفسر تدربه ثابت هنا مؤثر نو كتنجر بوالا حتى فلاقي ونسو صاحب عدلنا صاحب إنصاف ونسو صاحب منهج صحيح يهونسو فهذا يقتنع بالحجة فما ترجى يركض ما ترجى يتجمل ولا يتردد فيها إذا ما ترجى لي قراء أن يلم أي والدلم أي فرك الركم بدتتا يتقبلوا عند للو دمو صاحب هوا كهونا لسمت تجري كهونا سمت ينبركة كهونا هذا الصنف لا يقتنع بالحجج والبراهين عندها لون كلسم ما ترجع لا تامنونا لا تقبوا لا ركوا أي شلم ليلا علمنا له البراهين الواضحة مهما كانت من القوة والوضوح والكثرة آثامنه فقد قال تعالى في هذا الصنف عندها اللون يتوزر بتملكة الله تقول منها ولو أننا نزلنا إليهم الملائكة وكلمهم الموتى وحشرنا عليهم كل شيء قبلا ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله ولكن أكثرهم يجهلون يقولون سورة الأنعام لي الله إن قلت مرة ملائكة وكم بالنار دباتهم متانوش بأن نادرواتهم كل نذر بالنسبة لهم ما كانوا ليؤمنوا إلا أن يشاء الله كان شاء آية من المال سبحان الله إفلق ما ترجع بالتادرس لك صاحب العدل صاحب الإنصاف صاحب منهج صحيح يقبل أما صاحب هوى أي يقبل ما ترجع أي ركب ما ترجع أي ركب إيه قرآن أنت أهل الأهواء نصيب لك نصيب كبير لأهل الأهواء نصيب كبير من واقع هذا الصنف لمثال الروافض بن ملكة لا يقبلون الحجج الواضحة من الكتاب والسنة في فضائل الصحابة الصحابة ترفات بتملكة بقرآن بسنة اندرفت هاي كل هنا ما ترجع إيالا الصحابة ترفات درجة ينقل إهن ما ترجع يقبل بتلي نسيما أبي بكر وعمر مهما كثرت يفلقوني هذه بذا أي قبل أهل الأهواء ما ترجع آيات من النبي جراس قدي إن قل نعم الجرح المفسر ثابت كهنا مؤثر كهنا أيوه ما كمل اللبن قدر هاتنا تلالك علماء طيب اقلين مبتدع نوبلو تناقر طيب مبتدع يونبت المكنيات تكسل لمثالي يقول إن القرآن مخلوق نويلال بلو تلالك علماء مثالي كجزي بحال عنده متو هذا الكلام غير مقنع على أينه آية ركانيم آيات أقبنيم ألك بلاتهم مالا طيب مدنو مثلانتش سبحان الله امتقراو كتاب ياسقمطو ነገር እኮ ተላይተውበታል ብለህ ጉዳዩ ዘርግተው አንጋለው ነው የምትሄደው ወይንስ ማስረጃ አፈላልገህ فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول على مدى إن كنتم تؤمنون بالله واليوم الآخر سبحان الله الآية وده ما ترجعوا نوم ملت ينبن أي
ዑለማዎች ከተለያዩበት ጉዳይ ከተለያዩበትም خلاص አልহামዱሊላህ እንደው ደስታውን ይገልጻሉ አልহামዱሊላህ ይሄ በጆሮዬ ነው የሰማሁት ጉዳዩ ዑለማዎች ተለያይተውበታል በቃ አይባልም ሐቂቃ ሰለፊ የሆነ ሰው ይሄን አይደል ማስረጃው ምንድነው የትኛው ጋር ነው ማንኛው ንግግር ጋር ነው ማስረጃ ያለው ብለህ ማስረጃ አፈላልግ ይሄ አካል ደግሞ لا يكون على وجه الأرض مثل قلت لي مبتدع عند مبتدع ينورم بدت القاعدة الفاسدة الفاجرة بدت قاعدة كهر فلو بقيت تحشد له الأدلة على حقيقة ما تقول أنت يمثل تكتك لن يعلمون يتلاقي ما سرجع بالدردر لك فيرد كلامك بأنه غير مقنع أي خلاص مقنع أيضا لمن يقع أتقابي أيضا لم آركان ينتقبى الناس يالله بمالك يملس الله المال مثل قلت لي يالله مبتدئ هنا يملسوا على المال تجمري هي يقنعني بالنقر وإن قنعني بالنقر أمر قلبي يلب قدائي إيهن ضابط ما أدرك اللبن للأحكام الشرعية الظاهرة إيه قنعني بالنقر معناها الربا يلغط علماء وجه إن ابن فارس إن ابن المنظر لينوشم إن تناقروا كله مالك مكنيتم يلب قدائنا مخالف هنا سو كيف تعرف قد رضي بالعلم أو لم يرضى مع أنها مسألة قلبية يلب قدائي هنا يلا تقبلوا هل تقبل من يمنون بمن متوقعنش بمن متردد بمعنى حجج يقرر كل ما ترجع مقنعة له أو غير مقنعة يمنون اندت لهم متردد واندت لهم متجنزوا يلب قدائي عندك هنا ደግሞ ሙዓኒድና ሙካቢር የሆነ ሰው ብቻ እሱ ነው እርምጃ የምንወስደው ማለት ነው ምክንያቱም ሙዓኒድና ሙካቢር نعم اقتناع ካደረገ በኋላ ከረካበትና ጉዳዩም ሁጃው ካረካውና ካጠገበው በኋላ ثم يردها ሁጀጁን ይመልሰዋል ويخالفها ይሄን ብቻ ነው የምናወጣው ማለት ነው جرحون تدباروا إلى مدرك بس بتشم جيت هذا بتيسو ما لسه ركتهم اقتناع أدرجوا كذبوا على أرض شابرجوا يهدموا معاندنا مكابر ويبال لازم الله سبحانه وتعالى وجحدوا بها واستيقنتها أنفسهم ظلما وعلوا فانظر كيف كان عاقبة المفسدين على سورة النمل وجحدوا بها السبب ضلاتنا عند فرعون الملك موسى يزولا كلمة ما ترجع تأمراتك التبادلات واستيقنتها أنفسهم نفسهم بزنو إيامنوا وسطاتهم يامنا الملك وسطاتهم إيامنا دل ظلما ببدلنا وعلوا بكرات بتأبيت نعم التبادلات هنا ابن كثير رحمه الله تعالى عندما نقدرت من قالوا أي علموا في أنفسهم أنها حق من عند الله نفساتهم وسطوا كالله يمتأمرون يارغا قالوا ولكن جحدوها وعندوها وكبروها إيهنو ينين سوت هنيتا الله بايقلت للنور ين فرعون هنيتا الله بايقلت للنور لبات تورا يالو هنيتا باي نقرن لما عرف أحد عندهم سؤال يقول نبر لمن نحن لنا الظاهر إنيا ظاهر إنه من نكتله والله يتولى السرائر الله سبحانه وتعالى وسلم نكتله الله عز وجل لنا وناملك عندي سو ما سرجا درسوت بما سرجا تلعب يمنادر ويتعلق بخيوط العنكبوت بعد البيان وإقامة الحجة عليه كتبرر ما سرجا كدرسوا بهالا إيه تلعب يمنادر بما سرجا وشري الذي يتعلق بخيوط العنكبوت بعد البيان وإقامة الحجة فلا شك في انحرافه منحرف لمونه يتنشرات لمونه من ما يتراتره مكنياتهم سمعت كلام أهل العلم سمعت لهني نقرقن ولم أقتنع به يعني أني ألا تقبني أركاني إيالا سنة هنا إيتو إننا إذا لم إيتو إننا أيضا لما
ይሄ ነው እንዲህ ያለውን ግለሰብ ننصحك ألا تغتر بالكثرة بذات لا تسالها يقبم الذين معك كانت قايلوا أجاب وجه لا تسالهن لشودوه أي قبم سن المكرالة فإنه والله لا ينفعك بشيء يوم العرض على الله تعالى الله سبحانه وتعالى فيك بمتكر بساعات بانداش نقر لتكم هاي سلم ولن يغنوا عنك من الله شيئا كالله سبحانه وتعالى بانداش نقر لفيدوا هاي سلم فإنك ستقبر وحدك بتشان تتقبر الله وستسأل وحدك بتشان لقياك تقرب على قبر يقاما كان بتشان تقرب على لقياك وستبعث وحدك قبرس بتشان تطيقان له يقاما كان بتشان كقبره تكسكسان له كذلك وستحشر وحدك بتشانم كقبر ودا محشر تغوازاله وستقف بين يدي الجبار جل جلاله وحدك الله فيك بتشان تقوم الله تطيقان له ولا ينفعك شيء إلا ما قدمت يا تقدمك ونجر نجي لا نجر عندما يتكمه اوك قترات بل علماء السنة أئمة الجرح والتعديل أو اجتهاد سلا اجتهاد تناقروال اجتهاد إن لا تناقروال اللي هي نكار نقر هاي للم قطر ما تاسقمت من ما يسفلقم قطر ما يسفلقم إيه واقعو يتكسدو كسد يارغا قتال إننا قل إيانا لنو ترجح تادرقو أو اجتهاد على أسبابو لا يلايان له أسباب الجرحنا أسباب التعديل لي يلايان له نعم الزالي اجتهاد على يمكن اجتهاد تادرقو مجرشا زرو ميدو ونمن ودري ويانو ميدو قبول أخبار الثقة الملوث يقبال مجمّنا قل تزكيان يادرقوتنا جرحنا درقوت وإن حدث تصيحنا تضعف يمنا درقوت ينسو من باب أخبار الثقة إيه نقولتون اسكي رقابله بترقاقا منفس تملكتوا أخي في الله سميت أيرقب قبوك سميت عند فلك تلعب هذا أي تقوى به نقولت رقابة مالك يستوالون عندي سو كسونا الميوطاباتشو نقروش ምንድናቸው የሚለው በጥሩ ሁኔታ መታየት አለበት በአንድ ነገር ብቻ አይደለም በጁዝኢ ነገር ابن عمر رضي الله عنه دخل مسجدا المسجد أراد أن يصلي فيه مسجد أسبه فثوب المؤذن بأذان بيق مكاتل قد قامت الصلاة حي على الصلاة حي على الفلاح سنسا كما ذكر ذلك الترمذي شيخ الألباني ضعيف نو بلوته إهنن تثوب شادرق سمتوا فخرج عبد الله بن عمر من المسجد كما توطوا وقال اخرج بنا من عند هذا المبتدع كذب مبتدع يزهد يطال ولم يصلي فيه السجد سنزك لفظ الابتداع على من أحدث في أمر جزئي هنا قد يحدث يفتر كهنا بالزمن مبتدئ البلد موانع العذر كلا لمثال جهر يمثل تأول يمثل اجتهاد يمثل يهي كلا لمرض ابن عمر هون بتعيين مبتدئ لطف لمن النوم عندنا بعد إقامة الحجانو ما سرجع درسة المالتنو وين دقمو أو اشتهار بدعية هذا الأمر عندنا در بدعة مهونو الدواء لا يوجد ما نم يوق أو كفونما بحيث لا يخفى على أحد بما نملاي بما يدبك ملك بدعة مهونو قلت كفونا هي إقامة الحجة آيات سلقما كذا أنصار ويلالو نكتفي بهذا القدر هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد